أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلاة تنجینا، جو شخص صلاۃ تنجینا کو سوتے وقت 71 مرتبہ پڑھے، وہ ایک ہفتے میں انشاءاللہ دیدار نبی صلی اللہ علیہ وسلم سے مشرف ہوگا۔ پریشانی، خطرات اور مصائب کے وقت یومیہ 70 مرتبہ پڑھے، نجات دہندہ ہے۔ ہر تکلیف کے وقت زیادہ سے زیادہ پڑھا جائے، تریاق کا حکم رکھتا ہے۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آلہ سیدنا و مولانا محمد صلاة تنجینا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك على كل شيء قدير۔ دوبارہ سماعت کیجیے۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد صلاة تنجینا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك على كل شيء قدير۔ صلاة تنجینا، جو شخص صلاۃ تنجینا کو سوتے وقت 71 مرتبہ پڑھے، وہ ایک ہفتے میں انشاءاللہ دیدار نبی صلی اللہ علیہ وسلم سے مشرف ہوگا۔ پریشانی، خطرات، مصائب کے وقت یومیہ 70 مرتبہ پڑھے، نجات دہندہ ہے۔ ہر تکلیف کے وقت زیادہ سے زیادہ پڑھا جائے، تریاق کا حکم رکھتا ہے۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد صلاة تنجینا بها من جميع الأهوال والآفات۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد صلاة تنجینا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات
إنك على كل شيء قدير.